مرچاں چیز سک گران ایں۔ ہر چیز قیمت روچ پہ روچ بستے روان ایں۔ ما انگا نشتگاں وتی نگن ءَ ہما 1000 تومن ءَ دئیگاں۔ 1000 تومن ہچے نہ۔ ما باید وتی نگن قیمتا بستے ببروں۔ یہ قیمتا ما نقص کنوں۔ دگہ گپ ایشے کہ مئے کودا اے نفر انچو کائیں مپتا نگن براں۔ حرامیں، منا تومنے اوں نہ دیاں۔ ہر پیمے بی ما باید نگن قیمتا گیشتر بکنوں۔ کم از کم نگنے ما 5000 و بکنوں۔ بلے اگاں ما 5000 بکنوں، مردم شور کناں، رواں منی شکایتا کناں۔ مردماں اوں میاری نی، بزپا تنگ دستاں۔ ملک حالت سک خراباں، کارے و نی، ہمے 1000 تومنی نگنا پہ علتے زیرگایاں۔ من ہر ڈولا سردار گورا روگ لوٹی۔ من سک مجبوروں۔ سردار مردم کہ من نگنا مپتا براں، گڑا سرداروں باید من اجازہ بداں، من وتی نگنان قیمتا بستے بکنوں۔ سردار کہ اجازہ دا، گڑا مردم ہچ گوشت نہ کناں۔ بلے بے اجازہ ءَ سردار ءَ اگاں من چہ وتی طرفا پری بکنوں، مردم رواں سردار گورا منی شکایتا کناں۔ سردار منی پوستا کشی، بلکہ نانوائی جرنداں بند کن۔ گڑا رواں اجازی گروں بہتریں۔ واجہ سردار، انچو کہ تو سرپد ئے، مرچاں چیز سک گران ایں۔ و پدا یکے قیمتاں نہ گوشتی، مرچی دگہ قیمتی و باندا دگہ قیمتی۔ بس منی ہمے یکے نگنکے کہ قیمتی ہچبر بدل نہ بی، ہما یکیں حسابا وتا داشتگی۔ اور دگہ گپ ایشے کہ مرچاں آرتوں سک گرانیں۔ برے برے و اصلا مارا آرت نہ دیاں، مارا آزاد زیریں، گازائی لنچو۔ نی من دلاپوں نقص مکنوں۔ واجہ مرچی ما آتکگوں تئی گورا کہ تو منا اجازہ بدے، من نگن قیمتا کمکے بزتر بروں۔ شر، تو لوٹے نگن قیمتا چنچو بکنے کہ ہم نقص مکنے، ہم ترا فائدہ برسی۔ نگن قیمتا ما اگہ باز ناما بگروں، سردار زہر گری۔ اگہ ما بگوشوں 3000، 4000، بلکہ سردار منا عقل دنت، گوشی تو گیشیں مکن۔ اگہ 1000 گڑا 1500 قیمتے بندے گڑا۔ واجہ نگن، ما انی 1000 دئیگا، 1000 و ہچی نہ۔ واجہ انی چیز سک گرانیں۔ ترا چکر چیز گرانی ایں؟ تو وتی مقصدا بگوش کہ لوٹے نگن قیمتا چنچو بکنے۔ ما اوں زاناں 1000 تومن ہچی نہ۔ واجہ 5000، نہ، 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 6000، بلے پدا اوں کم نہ سرپی واجہ۔ شر، تو وتی نگن قیمتا 10000 بکن۔ 10000؟ واجہ مردم شور کنن، منی جرندا کشاں، 10000 سک بازیں، منی جرندا جناں، 10000 نگن نزیراں۔ گنتر رواں منی شکایتا کناں واجہ۔ اوہو، تو ناسرپدی ئے۔ بابا شکایتا گڑا من کرا کایاں۔ من ترا وت گوشوں گرانی کن، 10000 کنگ بس۔ تو چے سرپد نہ بئے؟ شر، تو چے ترسئے؟ من ترا وا اجازہ داتا 10000 کنگ نہ، نگ بس۔ تو چے ترسوکی ئے؟ برو شابا 10000 کنگ نہ۔ برو مترس۔ بس شر واجہ۔ وے، تو چے ترسئے بلے؟ من کہ وا گوشگاں 10000 کنگ بس۔ برو نگنی 10000۔ بس 10000، برو مترس۔ بلکہ پائدی را۔ برو، برو مترس، برو 10000 کن۔ برو۔ وے۔ او نگنی 10000۔ نگنی 10000۔ ارے یہ چونے نام ہو، یہ نگنی 10000 روئے۔ بابا گوانڈواں نسرپی، آرت نی، آرت ندیاں، آرت گرانیں۔ برو نگنی 10000 بی نا، نگنی چنچو بی؟ وے ہما انچیں آرت نی۔ آرت بولنا میں شرکت آئے گا نہیں۔ آرت شرکت نہ۔ نگن ارزان ہے با، یہ نانوائی سامی نی، آرت آزاد زیرگائیں، گازائی آزاد زیرگائیں۔ چو وت ای بی نا، تو چچ کے بدی؟ نہ، ارزان تر نہ بیت، آرت مارا نہ دیاں، آرت چہ برے بازار آزاد زیرے۔ آرت نی ہو۔ آرت نی نا۔ گازائی بازار، آرت بازار۔ یہ حکومت لوٹا، یہ گرم سرا کار میں بری چست لوٹا۔ واجہ سردار، یعنی ملکی زیکا نگن 1000 بیتا، مرچی شامبوکا برتا 10000 کتا۔ غلط کتا شامبوکا کہ بے منی اجازت 10000 کتا۔ غلط کتا شامبوکا۔ چاکر، تو برو شامبوک گوشے گر بیاری۔ بس شر۔ نگن گران کتا 10000 کتا، برو جلدی۔ کمبخت اصلا مردمان ہچ گم پین نی۔ مردمی نے، اصلا انسانی نے۔ چون ازا باندروش من جواب دئیگ لوٹی۔ 1000 تومن نگن شد 10000 تومن کتا کمبختا۔ چوشیں شومیں مردم، بلی کئے من چاروں بار ایشیا، بے ادبا۔ آؤ نا، ما غریبیں مردم پہ نگنی 10000 دات کنیں۔ ہاں، پاکیں روچا تو واجہ نئے کار کنے، مسافر کشی کنے، میں 300,000 تومن۔ ما اگہ 10 دانہ نگن زیریں، 300,000 نگنا بدیں، گڑا آدگہ خرچہ لوگا کہ ما چطور کنیں؟ ما انچو بزگیں ایریں۔ من اشی ادب کنوں، شما بے فکر بے۔ من اشی ادب کنوں، شما مردمے کنوں۔ آؤ سردار، شما اے ملک ء ادب کن، ما انچو بزگیں ایریں، غریبیں مردمیں۔ خیر بی انشاءاللہ، شما فکر مکنے، خیر بی۔ بلی کئے؟ بیا ادا سودا کے سردار گورا۔ شامپو زن ملک ء مردم نی؟ چی بیتا؟ تا نگن قیمت گران کتا، 10,000 کتا، یہ چی واسطہ دا نشتگاں؟ یہ آتکہ تو شکایت ء؟ گڑا نگن انچیں آرت نی نہ، گڑا 10,000 تومن ہچی نہ، انچو نہ واجہ۔ ما شامپو، تو 10,000 تو نگن؟ آؤ۔ ملک زن انچو ویلے، یہ مردم بازگ نہ، 10,000 تومن دات کن، مسافر کشی کن۔ ہاں؟ ملک ویل نہ نا، شما انچو نیر بندانے روانے، زردن انچو وشے۔ واجہ چی ناسرپی نا؟ چطور ناسرپی؟ 10,000 تومن، 1000 تومن جاگہ 10,000 بکنے تو۔ واجہ۔ خوشی اندر مرد چوش نکانا۔ واجہ مارا آرت نہ دیے، ما آزاد دیریں گا آزاد۔ آزاد بدیر بل 1000 اگہ 10,000 کنے تو۔ گڑا ما چطور کتیں؟ بچا شمبو، راستی کہ چیز گرانے، بلے نا کہ نگنے 10,000 تومن ببی۔ خدا چہ بترسے نگبہ سرا۔ یہ و ظاہریں ظلمے۔ مردم وا بزگ و بدبخت انت، شپ شاما زرت نہ کنن۔ چون مکنے شر نہ شمبو۔ بچا شمبو، وتی گوشاں شری سرا پچ کن، منی ہبرا گوشدار۔ تئی نگن قیمت آتکا 5000 مرچیگا چرند۔ اشکو نشکو تو؟ یا 1000 تومنی تو گیش کو، گڑا تو منی طرف ئے گڑا۔ تو بلکیں نہ زانئے، بلے منا وتی ملک مردم سک باز دوست باں۔ من بگندوں گندئے آیان سرا ظلم بئیگیں، من سگت نہ کنوں۔ بچا شمبو، اگاں من سہی بیتوں کہ تو 5000 ء گیشتر نگن نہ داتا، گڑا من بزانوں تو گڑا لٹ وارتگا شمبو منی دستا۔ اشکو تو نہ اشکو؟ شر واجہ، تو گوشے 5000 گڑا 500، منا و دگہ ہبرے نی، پنچے دیں۔ او 5000 بکن، گیشتر نہ کنے۔ نہ بس شر پنچے دیں انشاءاللہ۔ گیشتر مکن کہ مردم بزگاں۔ او مردم بزگاں، ما بزگاں، بلے پنچے دیں انشاءاللہ۔ او 5000 گیشتر نہ کنے کہ مردم بزگاں، کجا چکاراں دیں مردم؟ مردم غریب ہمے ملک بزگاں۔ کجا چکاراں دیں؟ اناں ما پنچے دیں۔ 5000 بکن، 5000 گیشتر نہ کنے۔ نہ، من نہ کنی پنچ۔ زندہ باد مئے ملک سردار، واقعاً تو مئے ملک گموار ئے۔ نی شما راضی گے نا؟ ہاں واجہ، بالکل ما راضی گیں۔ ہاں، تو مئے مزنیں مشکلی آسان کو۔ 10,000 و سک باز ء، 5000 شر ایں۔ نی شما را اجازت ہے، نی شما بروے۔ شمبو بلے ہمدیں، من کمو سرسوج کنوں۔ شر واجہ، تی مہربانی، اللہ ترا جزا مہربانی خیر۔ اللہ مہربانی، اللہ مہربانی۔ بچا شمبو، گوشی پہ موتی بگر کہ پہ تپا رازیگ ببی۔ اگہ نہ تو ہما اولا 5000 کتے نگن، کسا نہ زرتگا۔ ایشی یاد کن۔ ما پمشکا 10,000 کو کہ پہ پنچا رازیگ بباں۔ تو رازیگے یا نہ؟ او واجہ، ما چطور رازیگ نہ باں؟ 1000 تومن نگن 5000 بی۔ بچا شمبو، وڑیں مردمان سرا انچو کودائی بکن۔ او نا، انچیں واجہ نا۔ گڑا انچوشے نا، گڑا کودائی انچو بی نا۔ واجہ، تو ایشی واسطہ حقوق دے، بگو برو آپی بیار۔ برو، برو چاکر آپی بیار، آپی بیار، من ہم کوشش کتا ایشی نگن والا۔ بے ادب نہ، کار والا۔ تو وتی کار والا، یا بچا تو کار والا۔ واجہ۔ چیزے کار۔